سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زيتفرالي سبورتا وحبرتات حيزنا لكم قريبنا لنا للمكتب لكم بخبر نعدم علته مرعو زموته مرعوي روي جاريوس واتولو السبالي يوغاندا ومنسي مسناينوي حفق أريتو أنيتا نابودوا زحل فغرام حموشة حساس أب كريستيان يوغاندا يونيفرسيتي أبزركب بيت كريستيان كالكيلان أسيروم نمشوتها سدرا بيت فتوتي أعرخن عدماتن أبسرخ بلوراي تسنبل نايت مرعى تخايدوم بدحرزي مرعوتي تمريقوم تصبقنا يحصنوز غزين نفحلفو إنا تمنيو نابتي سدالولهم معرفي أمرحهم نتصبحيت سنبت بمبارو كلت يوم متسامتي مس بيت زمدن أعرخن ناب بيت كريستيان يوم أغنيعهم أمونغو أغلقلوت نايت بيت كريستيان جن مرعوي مستنفاس سينو تجنانيغو أبايتا كمبليلوم مغروب دما توايوم ناب هوسبيتال كابتشيرو أبصيحموم يخون بر تود 25 عمت مرعوي مستنفاسو ناب هوسبيتال كوا كبت صحن تخاله كسررجن أي كالن تحريقله ساعات يوت حلفت أديون مرعوي مالت ليديا واتولو ودا دم أب سامبو سلازرقه كموت كمزخاله قليسام እታደ ብተወሳኺ ጃሪዮስ ወዳ ኣብ ዩጋንዳ ብቢኤ ዲግሪ ተመሪቑ ንተወሳኺ ትምህርቲ ናብ እስራኤል ከም ዘምርሐን ካብኡ ድማ ማስትሬት ዲግሪ ሒዙ ኣብ ዝቐረበ እዋን ከም ተመልሰ ሓቢራ نعلم أنه يتواصلوا حمام كورونا فيروس نسب حليفه ننساتات أرخاخي باللوم مسرت كبي بي سي استرخ بحبريتا أبز حلفة كلتا معلتات 4 أم مكان انسسا بارشلونة سبانيا زنبرو أنابس بخوبيد 19 تلخيفهم سلسة كابتوم بزنايزة من حمام ستطقو أنابس دك أنسيو كوينن دك 16 عمت كونان كلوا اتحدى والتوعتاي كأه ودي 4 عمت يوم حلوتي نايتي مكان انسسا زي نبور تنفافسا نايتوم أنابس مستعذبو حكم ناوي رديت كمز تلبون توم أنابس زما مرمرة مستقبر لهم باتي هوت العلميليون دك سبات كأزيفون نقود طباوي كونتات عالمنا أدس كيلو زلون حمام كورونا فيروس تتحيزهم كمز عنحون بي بي سي وسيخ قاويهم نزوم أنا بس كتاتولو زلو حكايم كابتوم قدم حجي أب نيويورك أمريكا بتمهاسا الحمام تتقيعم زنبرو 4 أنابرن 3 أنابسن زفوسو سبمويات عنا حكم ناوي مخري حتيتوم كم زلون بتوسخي تفليت اللوم مس بامبولا زتمرعوه سبورتاوي أبز عالم زيت نجرمبر زيت جبرس يلن كبهال بترجعامي سمعنا لنا كمزي حدو تولادي كازاخستان زخون سبورتاوي أبز حلف سمون زفت سمو تكبار مس أجات أمرو نزبيل إلى ما يخونم بامبولاتات كامت صوتي قلعو حليفا هي بفقرات مملكعي عراتن كخونا رينا لنا كابز سجيرا نخالي معلا زوعلا بامبولاتاتون ألوام بزمالت بدول تباهيلن زتصوعة بامبولاتات حد خفال نايزياتنين زن بامبولازين لكع بعقنن قرصن اخول سب زسرحو بامبولاتات كوينن كاب هيوت زلون دق انسيوز فليا تنفاس لزيبلن طرايوم ازي اقدمنا زبلناكم كازاخستاناوي يوري تولوچوكو استبالو خوينو اب نطفتات مهنات اكالاتيو زورادر تولوچوكو اب مجمريا 2019 ناب حد ليتاو تليد كزناغا مسكده مس ماغو استبالت بامبولاي تراخيبوم مسأ بحد كزاني يمسيوم كابزعلت اندحار أمونغو خلط يوم زنبر ركب إنا ددلس لزخده بحبر فقراو قزيه كحلفو جميرهم إنه دما إزوم كلت فقرات دارقة نخلط عامتات بحد دحر متعرخهم زحلف سمون بوغعي كالكيدان أسيرو مالوم أبتي نايك الكيران سنسرعات بدرزن زقصرو يعرخن عدوماتن ترغيبهم نيروم كابز شيشاي نايتت انبل دما تقاديسوم مرعوت بوغنوم ساعة يعمن مكور حبستي مالت تورتا قوريسومن بدحريت مرعاه تولوچوكو نتوراي زنت صبارق سلطات اب انستغرام ناتون ناي مرعاتون بملطاف اقالبو عبيتي مدبرات زينا عالمنا سيحيبو يغنيم فقر عور كبلوس حقهم دو يخونو جاكيت زرعي عين ابراهيم زخون سب ازيو زفقرو كدان اللوم نتزفقرو لبسي نخندي عمتات يلبسو ويدما يعقرو كابسب نابسب يفلاليوم بفلاي اتسب مستلبسي تأثاسر فولي تزوكرو ويت أوبلحتا انترقا ألو خينمو نعسرتات عمتات كعاقرون تقولو اللوم
ማል ኦስቦርን ዝተባሃለ ኣሜሪካዊ ሽማግለ እዩ ካብ 1949 ክሳብ 1952 ነቲ ዝመሃረሉ ዝነበረ ማይነስ ዝተባሃለ ዩኒቨርሲቲ ወኪሉ ኣብ ውድድር ጉያ እግሪ ይቀዳደም ነይሩ ኣብቲ እዋን ከዓ ብርክት ዝበለ ዓወታት ሓፊስ ነይሩ እዩ ጻማናይ ዝዓወታቱ ከዓ ኣሜሪካውያን ኮሌጅ ሌተር ኢሎም ዝጽውዕዎ ጃኬት ተሸሊሙ ነይሩ እዚ ኣብዚ እዋን 92 ዕድመ መሊኡ ዘሎ ሽማግለ እታ ጃኬት ነቲ ቅድሚ 70 ዓመታት ዝተጎናጸፉ ዓወታት ስለተዘኻኽሮን ከም ኣካሉ ስለዝርያን ኣዝዩ ዝፈትዋ ክሳብ ሎሙን ነይሩ ካብ ምልባሳ ኣይዕርፈን ዘሎ እንተኾነ ግን እዛ ጃኬት እዚኣ ቅድሚ ገለ ሳምንታት ብሃንደበት ጠፍኣቶም እዚ ሽማግለ ጓሉ ኣሚክን ከም ዝገመትዎ እንተደኣ ኮይኑ ማል ኦስቦርን ኣብ ሓደ ቤት መግቢ ከይዱ ክምገብ ካብ ገዛ ኣብ ዝተበገሰሉ ነታ ጃኬት ኣብ ልዕሊ መኪኑ ከም ዘቐመጣ ናብ ውሽጢ መኪና ከየእትዋ ወይ ከዓ ከይለበሳ ከም ዝነቐለን ኣብ መንገዲ ድማ ብንፋስ ተገፊዓ ክትወድቕ ኢላ እታ ጃኬት ምጥፋኣ ኣቦኣ ኣዝዩ ከም ዝሓዘነ ዝተዓዘበት ኣሚክ ኣብ ፌስቡክ ጃኬት ዝረኣየ ዓይኒ ይብራህ ክትብል ዝተገደደት ክትከውን ከላ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ድማ ሓንቲ ነታ ታሪኻዊ ጃኬት ኣብ ኣፍ ደገ ገዝኣ ከም ዝረኸበታ ዝገለጸት ሰበይቲ እታ ተደላይት ንብረት ምስ ኣሒዛታ ከም ዘላ ምግላጽ ነቶም ስድራ ኣረከበቶም ማል ኦስቦርን ድማ ንጓሉን ነታ ገባሪት ሰናይን ሰበይትን ብምስጋን ሓጎሱ ገሊጹሎም ምስ በዓልቲ ቤቱ ተኻሪው ልዕሊ 450 ኪሎ ሜትር ብእግሩ ዝተጓዓዘ ኢጣልያዊ ደቂ ሰባት ምስ ዝቁጥዑ ወይ ከዓ ምስ ዝሓርቁ ዝተፈላለየ ባህርያት እዮም ዘንጸባርቑ ገለ ይዕገርግሩ ገለ ድማ ንብረት ይሰብሩ ገለን ኣፎም ይለግሙ ገለን ከዓ ኣብ ኣልኮላዊ መስተ ወይ ድማ ሽጋራ ይዕቀቡ ሓደ ኢጣልያዊ ግን ምስ በዓልቲ ቤቱ ብድሕሪ ምስሕሓቡ ሕርቃኑ ንምዝሓል ካብዚ ኣቐዲሙ ተጠቕስሕ ዝተፈለየ ውሳኔ ወሲዱ ማለት እግሩ ናብ ዝመርሖ ምምራሽ ብኸምዚ ኣገባብ ከዓ ዝኾነ ይኹን ናይ መጓዓዝያ መሳለጥያ ከይተጠቕመ 450 ኪሎ ሜትር ብእግሩ ተጓዒዙ እዚ ኢጣልያዊ ካብቲ ብተወልፈፍን ብዘይ ቀልቡን ዘካይዶ ዝነበረ ጉዕዞ ብፖሊስ ኢጣልያ እንተዘይዕገት ነይሩ ክንደይ ዝኣክል ርሕቐት ክምርሽ ይኽእል ነይሩ ዝተፈልጠ ነገር የለን ኣብ ቦሎኛ ኢጣልያ እትሕተም ጋዜጣ ሬስቶ ዴል ካርሊኖ ከም ዝሓብረቶ እንተደኣ ኮይኑ ፖሊስ ነቲ ሰብኣይ ሰዓት 2 ናይ ለይቲ ኣብ ፋኖስ ዝተባሃለት ከተማ ገማግም ኣድሪያቲክ እዮም ረኺቦሞም ኣብ ኢጣልያ ካብ ዝሓለፈ ወርሒ ኣትሒዙ ብሰንኪ ለበዳ ኮቪድ-19 ካብ ሰዓት 10 ምሸት ክሳብ ሰዓት 5 ወጋሕታ ሰዓታት እትኦቶ ማለት ፎብሪ ፎኮ ተኣውጁ ምላው እቶም ፖሊስ ነዚ ሕግዚ ስለ ዝፀሓስዮም ሒዞሞም ነቲ ስሙ ዘይተጠቕሰ ሰብኣይ ድማ ደው ከብልዎን 400 ኤሮ ክቐፅዕዎን ኪሎም ኣለዉ እቲ ግዳይ መቕፃዕቲ ዝኾነ ሰብኣይ ነቶም ፖሊስ ምስ በዓልቲ ቤቱ ብሰንኪ ምባእሱ ኣእምሮኡ ንምርግጋእ ብእግሩ ነዊሕ ከም ዝተጓዓዘ ኣብ መንገዱ ከዓ ገለ ርህራሃት መግብን መስተን ከም ዝመጠውሉን ቁሩብ ድኻም እንተዘይኮይኑ ካልእ ዝኾነ ይኹን ፀገም ከም ዘይጓነፎን ኣረዲዎም ፖሊስ ንመንነት ወረቐት ናይ ዝወዲ 48 ዓመት ኢጣልያዊ ኣብ ዳታ ቤዞም ድሕሪ ምፍታሾም በዓልቲ ቤቱ ቅድሚ ገለ መዓልታት ጠፊኡኒ ኢላ ጥርዓና ኣቕሪባትሉ ዝነበረት ሰብኣይ ምዃኑ ኣረጋጊጾም እታ ሰበይቲ ካብ ፖሊስ ደሃይ ናይቲ መዓልታዊ ብገምጋም 60 ኪሎ ሜትር እናተጓዓዘ ናብ ከተማ ፋኖ ዝኣተወ በዓል ቤታ ድማ ግዜ ከይበልዐት መፅያ ወሲዳቶም እዚ ዜና ምስ ተዘርግሐ ብርክት ዝበሉ ኢጣልያውያን ነቲ ፖሊስ ዝወሰሮ ናይ መቕፃዕቲ ስጉምቲ ኮኒኖም ኣለዉ ሓደ ወሃቢ ርእቶ ድማ እቲ ሰብኣይ ብሕርቃን ተደፋፊኡ ኣብ ክንዲ ጎነፃዊ ስጉምቲ ዝወስድ ብህድኣት ናብ ደገ ወፂኡ ቅጥዕኡ ከህድእ ምውሳኑ ሽልማት እምበር መቕፃዕቲ ኣይግብኦን ክብሉ እንከለዉ ሓደ ካልእ ድማ እቲ ሰብኣይ ጻማናይቲ ዝወሰዶ ለባም ስጉምቲ ሓደ ጽምዲ ጫማ ክሽለም ነይርዎ ብምባል ርእይቱ ይህብሎም ንስኹም ከ እንታይ ትብሉ ክቡራት ተኸታተልቲ ሲነማ ሰመረ خبركم تخاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊና لكم ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን